سلام. سلام. اليوم راح يكون عندنا فيديو جديد وسحب جديد. السحب راح يكون على جهاز ايفون 7. كل اللي عليك وقف المقطع الان، تسوي ثلاث خطوات سهلة جدا، ما راح تاخذ منك 5 ثواني. تسوي like، تشترك في القناه، وتكتب comment او اي تعليق في الاسفل. اختيار الفائز راح يكون عبر حسابي في سناب شات اللي راح يطلع امامكم في الشاشة الان. السناب سهل جدا، K-1555. شارك، تفاعل خير، ان شاء الله يكون هالايفون من نصيبك. بالتوفيق للجميع. اليوم راح يكون عندنا تجربه، تجربه غير، تجربه غريبه. اول شيء انا جبت الايفون 7 هذا لريان، بعد شوية بيجي ريان. عملت مفاجاة له، ريان ما يدري عن شيء، ما يدري اني جايب ايفون 7. قلت له بنصور مقطع، قال لي ايش راح يكون المقطع؟ قلت له مفاجاه. ريان كان نفسه يشتري ايفون 7. بنقول لريان بنسوي تجربه عليه، بعد ما نخلص التجربة حنقول لريان هالايفون هديه لك. طبعا ريان كان متحمس جدا انه يشتري الايفون 7 اول ما ينزل، يكون عشان يسوي unboxing ويفتحه قدامكم في اليوتيوب. راح اجيب ريان واخويا تركي الحين وراح نفتح الايفون قدامكم زي ما كان ريان نفسه، ونسوي عليه تجربه غريبة جدا. الان بروح انادي ريان وتركي وبنبدا. جهزت الكاميرات وجبت هالشيء، راح نسوي عليه التجربه، وبرضه التجربة راح تكون في المسبح. ان شاء الله ان التجربة تعجبكم. والان بروح انادي الشباب. تركي، ريان، سريح ريان. والله مو مقلب. والله ما مقلب. سريح ريان، تعال على هنا، تعال على هنا. ريان، تعال على هنا. طالع فين؟ الامور طيبه؟ نبدا في المفاجاه. لا، ما حاكل شيء، ما والله ما حكل. والله ما حط هذه تحت، بس خليها بعدين استخدمها. شفته؟ شفته؟ طيب، اليوم جبنا الايفون 7 unboxing. ريان كان نفسه من اول يسوي unboxing على ايفون 7. والله ما كنت متصدق. والله مرة دحين. والله فرق يا عمي، والله نحيف، والله شكله مرة كلام، ما شاء الله. شوف السماعات. كاميرا من ورا يا حبيبي. دقيقة، خليني اوضح. ايش طيح؟ طيحت الايفون؟ طيح الكرسي. شوفوا ده. هنا ريان، هنا في كاميرا ثانية هنا تحت تحت تحت، هنا هنا السماعة. كمان ما حلمت، ما حلمت. قلت لك ايفون 7، تقول لي والله مسوي لي مفاجأة. ريان مبسوط. نفتح الان الورقة. والبصمة ما صارت. طيب، والبصمة. فتحنا الورقة، فتحنا الورقة. هذا هو الايفون وهذه السماعات. خلونا نشغله، بسم الله. يا سلام. اول شيء راح نجرب، وراح نجرب نرمي الايفون وسط المويه ونشوف ايش يصير. جبنا هالمويه، راح نجرب نحط الايفون في وسط المويه ونشوف ايش يصير. قبل لا نجرب خاصية مقاومة هالجهاز للمويه، راح نتكلم عن اهم خصائص ومميزات هالجهاز. تم الغاء مدخل السماعات اللي كان موجود في الايفون 6، هذا ايفون 6، واستبدلوه بمدخل الشاحن، فصار مدخل السماعات هو نفسه مدخل الشاحن. الكرتون ايش يجي بداخله؟ مكونات الكرتون: الشاحن، السماعة اللي اصبحت تدخل الان من نفس مدخل الشاحن، هالوصلة تقدر تستخدمها إذا كانت عندك سماعة قديمة لآيفون قديم، تقدر تشبك هالوصلة وتشبك سماعتك من هنا. آخر شيء موجود في الكرتون الأداة اللي تخرج الشريحة. بسم الله، الآن راح نبدأ نجرب نرمي الآيفون داخل الموية، إن شاء الله إنه يبقى سليم. راح احط الايفون 7، راح نحطه داخل المويه ونشوف حظنا، يعني ينكسر ولا ما ينكسر. شوف حظنا. الان راح نجرب مقاومة الجوال للمويه. الجوال ابرز خصائصه انه يقعد 30 دقيقة داخل المويه. شغال، يلا بسم الله. واحد، اثنين. And all the days we've spent together. You fear it's over soon. Too many risks to take. Just let us see what we'll be finding. جرب touch، كل شيء تمام، بس طبعا ال touch ما راح يشتغل مع المويه، لان المويه معروف انها لازم تمسحها عشان يرجع ال touch معك. الان بنجرب نشغل الفيديو ونشوف هل راح يشتغل تصوير الفيديو داخل المويه ولا لا. نلمس تحت المويه، هل راح يضغط؟ نجرب اخذ صوره او اي شيء. ما يشتغل ال touch، ما راح يشتغل معاك مستحيل، لكن زر ال home راح يشتغل. ها. مستحيل يشتغل معاك ال touch داخل المويه. نضغط على الفيديو وندخله جوا، راح يصور معانا فيديو. نجحت تجربة الجوال داخل الموية، الجوال مقاوم للموية. الآن راح ناخذ الجوال ونجرب التصوير فيه داخل المسبح. قبل لا نروح للمسبح قلت للشباب نبغى نصور صورة نحطها صورة عرض للفيديو إذا نزلناه في اليوتيوب، فوقفت الشباب، قلت لهم أبغاكم كل واحد يحط يده على راسه وترموا الايفون عشان ألقط صورة أنا بالكاميرا الثانية الجوال وهو نازل في الموية وأنتم كأنكم مفجوعين، لكن للأسف انكسرت الفازة اللي كنا حاطين فيها جوال وطاح الجوال على الأرض وانخدش شوي من جهة الكاميرا، لكن الحمد لله إنه سليم. Wow، تمسك، خلينا نشوف الجوال. انتبهوا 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 القزاز. الحمد لله الجهاز سليم، ما صار له شيء. طيب، الان راح نجرب الايفون داخل المسبح وراح نجرب تصويره بالفيديو. تركي. شفت الجوال هذا يا ريان؟ حق مين الجوال ده؟ حقه. انا ماني جايبه لي. مين؟ الجوال هذا ريان جايبه هدية لي. يستاهل والله ريان، بس بشرط يا ريان تغطي لهم مباراة الاتحاد والاهلي بالسناب شات حقي. تم. هيا، لا تنسوا تتابعونا على السناب شات، راح يغطي لكم ريان المباراة وراح اقدم لكم تذكرة في المنصة الذهبية راح نسوي عليها سحب في السناب شات. وبكذا نكون وصلنا لنهاية الفيديو، لا تنسوا الشروط اللي تدخلكم في السحب على الايفون. لا تنسوا ال like like. و comment، ثلاث شروط سهلة تدخلكم في السحب. سلام. تعال تعال تعال. في الختام. سلام.